السلام علیکم سئیں، میں محمد ایاز، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل محمد ایاز ویلا بزی۔ اڄ اساں اپݨے ہیڈ پنجند تے موجود سے۔ ہیڈ پنجند تے پاݨی اڄ 6 ستمبر ہے 2025 تے 3.5 لکھ توں اُتے پاݨی آندا پیا ہیڈ پنجند تے۔ تے ماشاءاللہ بڑا اتھاں پاݨی ہے، اتھاں پاݨی دا تے ٻہوں وݙا ریلا ہے۔ ݙیکھ پاݨی تاں ونڄݨ ݙے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ٻہوں زیادہ پاݨی ہے تے اے عوام دا ٻہوں زیادہ رش وی ہے ہیڈ پنجند تے، حالانکہ اتنی پاݨی ہووݨ دے باوجود وی عوام صرف پاݨی ݙیکھݨ آئی ودی ہے کہ ہیڈ تے کتنا پاݨی آیا ہوا ہے۔ تہاکوں عوام دا رش نظر آندا پیا ہوسی۔ میرے نال ہن جام اعجاز لاڑ صاحب تے رئیس رفیق صاحب، سامݨے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ تے اساں ہیں ٹائم will ٹردے پھردے ودے سے ہیڈ پنجند تے۔ اے تہاکوں عوام دا رش نظر آندا پیا ہوسی۔ عوام دا رش بہت زیادہ ہے اتھاں۔ تے ماشاءاللہ پاݨی وی بہت زیادہ ہے۔ تے ہیڈ پنجند تے 3.5 لکھ کیوسک توں اُتے پاݨی ہے۔ اے تہاکوں جالی وچ نظر آندا پیا ہوسی ہیڈ پنجند دا پاݨی۔ تہاکوں ڄل تے صاف پاݨی ݙکھیندوں کہ پاݨی دا بہاؤ کتنا ہے۔ اے نہریں بند ہن، اے نہر پنجند نہر، اے عباسیہ نہر۔ تے ماشاءاللہ اساں ایں تاں پنجند نہر تے موجود سے، اے پنجند ہیڈ تے موجود سے۔ تے اڄ موسم وی ٻہوں پیارا بݨیا کھڑے، یعنی بارش والا موسم بݨیا کھڑے، تہاکوں نظر آندا پیا ہوسی موسم۔ تے اساں ایسے ہیڈ the پاݨی وی ݙیکھدوں کہ کتنی زیادہ پاݨی آیا ہوا ہے۔ تے دوستیں کوں وی پاݨی ݙکھیندوں، جتنے ساݙے دوست آئے ہوئے ہن ہیڈ پنجند، جتنے ساݙے دوست وی یوٹیوب چینل تے ݙیکھݨ والے ہن، اساں انہاں کوں وی ݙکھیندوں، انہاں واسطے ویڈیو بݨاوݨ آئے سے۔ اے تہاکوں پاݨی نظر آندا پیا۔ اے تہاکوں پاݨی۔ تے تہاکوں پاݨی نظر آندا پیا ہوسی۔ اڄ ماشاءاللہ بہت زیادہ پاݨی ہے، 3.5 لکھ کیوسک توں اُتے پاݨی ہے۔ تے بارش وی بڑھ آئی ہے، تہاکوں نظر آندی پئی ہوسی۔ تے میرے نال ہن رئیس رفیق صاحب تے جام اعجاز صاحب۔ اے تہاکوں عوام دا رش وی نظر آندا پیا ہوسی۔ اساں ہیں ٹائم لائیو فیس بک تے موجود سے۔ تے پاݨی اتنی تیز رفتار نال ہیڈ توں نکلدا پئے کہ گولی دی رفتار کنوں وی زیادہ تیز نکلدا پئے۔ تے اے موسم ݙیکھو کافی، کیوں کیتے ہوئے فون؟ بڑی رفتار ہے رفیق صاحب پاݨی دی، ہاں۔ بڑا رفتار ہے۔ جیڑھا پاݨی بڑا تے اے اساں نہر والی سائیڈ تے آئے سے کیونکہ ہیڈ تے کافی رش ہے، تے اساں ہیڈ تے رک نہیں سڳدے۔ تے اساں ݙوجھی سائیڈ تے آندے سے، ہیڈ پنجند دی ݙوجھی سائیڈ۔ تہاکوں ڄل تے لائیو پاݨی ݙکھیندوں۔ 6 ستمبر 2025۔ اے تہاکوں عوام، اے مساگ والا بھرا ذرا بڑا خرچہ کیتی ودے، مساگ شاگ ماری ودے۔ تہاکوں عوام نظر آندی پئی ہوسی، ہیڈ پنجند تے کافی عوام دا رش ہے۔ او ہیڈ پنجند، او ہیڈ پنجند جیندے نزدیک تحصیل علی پور وچ آندے۔ تحصیل علی پور the head Panjnad ہے، اتھاں پنج دریاواں دا پاݨی کٹھا تھیندا ہے۔ تہاکوں ڄل تے پاݨی ݙکھیندوں۔ ماشاءاللہ، ٻہوں زیادہ پاݨی ہے، اللہ تعالیٰ کرم کرے۔ اے تہاکوں ہیڈ دا پورا نظارہ ݙکھاندے۔ اے تہاکوں عوام دا رش نظر آندا پیا ہوسے۔ عوام بہت زیادہ آئی ہوئی ہے ہیڈ پنجند تے۔ تہاکوں پاݨی دی سپیڈ چیک کرویندے سے۔ اے پاݨی دی سپیڈ ہے۔ رفیق صاحب، ایویں پتہ لڳدے جیویں کہ اے چلدی پئی، اتنی سپیڈ ہے۔ ہاں، ریلا جیویں ہوندے۔ سپیڈ ݙیکھو تو، او پورا درخت کٹا۔ درخت کیا، کیا کیا چیزاں لوڑھ تے آندیاں پیاں۔ اے کیا بݨائے نے، اے والا؟ اے کراسنگ ہے نا۔ اتھاں درے فل بند ہن، او جا تے۔ او کھلے پئے سارے۔ ہاں، او تو کھلے پئے۔ بس جیڑھے اتے ٻدھے ودے، محکمے والے ودے نا۔ ہاں، او تو محکمے نے۔ اتے نہیں ونڄݨے۔ اتے کتھوں ونڄݨا؟ بہرحال مزہ آ ڳیا۔ اور سپیڈ ݙیکھو۔ Welcome back سئیں، اساں ایں ٹائم دریا دی ݙوجھی سائیڈ تے سے، تہاکوں پاݨی ݙکھا ݙیندوں۔ اے پاݨی ہے ٻہوں زیادہ۔ 6 ستمبر 2025، بروز ہفتہ، جشن عید میلاد النبی اڄ تے اساں تہاکوں تازی ہیڈ پنجند دی اپڈیٹ ݙیندے کھڑے سے۔ تے رش وی ٻہوں زیادہ ہے ہیڈ پنجند تے۔ تے اللہ تعالیٰ کرم فرماوے، اللہ تعالیٰ ہر مسلمان کوں محفوظ رکھے۔ تے ہیڈ پنجند دے اللہ سئیں خیر خوشی نال ریلا جیڑھا ہے پاݨی دا، اے لنگھ ونڄے۔ ٻہوں زیادہ پاݨی دا بہاؤ ہے۔ تے اساں تہاکوں نال رش وی ݙکھیندے پیوں۔ تے ہݨ آؤ ڄلوں، آؤ ڄلوں سئیں۔ کیا اتھے ہی پاروں کھمدو اتھے ہی؟ مچھی۔ میں تے ہیڈ دے تجربہ کائنی وے۔ سال کھن تھی ڳئے میں ہیڈ تے اتنے کائنی ہوندا مچھی۔ میں کتھاں آیا، میں چلو کافی پر اتھے پاروں ڄلݨا پوسے۔ اے تاں ہوٹل تے تاں اپݨا 10,000 روپے گھن گھنسے۔ تے باندھے ڈھابے تے بس۔ تے ڈھابے تے بس۔ تے ماشاءاللہ کافی رش ہے۔ اے ریور ویو ہیڈ پنجند دا۔ اے چھکاواں سر گاݙی۔ تے اساں بس ہݨ ویندے پیوں مچھی شچھی کھاوݨ۔ پار ویندوں مچھی شچھی کھاوݨ۔ تے ڄل تے تک مچھی آلی جگہ تے ملدوں۔ تے مچھی شچی بݨویندوں ول تک ݙکھیندوں۔ Welcome back سئیں، اساں ایں ٹائم مچھی والے ڈھابے تے موجود سے۔ تے ہیڈ سارا ݙینہہ پھریے سے تے ساکوں ہݨ ایمرجنسی اچانک مل پئن۔ سارا کوڑے مت۔ ایمرجنسی مل پئن۔ چوہدری عبداللہ صاحب۔ سٹیڈیم دی پئے۔ چوہدری عبداللہ لاہوری آئرن سٹور والا اچانک مل پئن۔ انہیں آکھیا بابا مچھی ہے سارے طرفوں ٹھیک ہے۔ تے نال انہیں دین کاشف صاحب، او وی آہدن سئیں ادھے پیسے میں بھریساں۔ تے انہیں آکھیا ادھے پیسے اساں بھریسوں۔ تے انہیں دی مہربانی ہے، اے مچھی بݨدی پئی ہے۔ اے ݙو اے ہن تے ہک او پکوڑے بݨے پئے۔ تے باقی اے تیار تھیندی پئی ہے، اے پارسل آرڈر ہے ساݙا۔ تے ماشاءاللہ اساں ہیڈ پنجند تے موجود سے مچھی دے ڈھابے۔ تے انشاءاللہ تہاکوں ولا جیویں اساں دوبارہ سفر کریسوں، ول دوبارہ ݙکھیسوں۔ اے کاشف صاحب کوں ݙیکھ گھنو۔ کاشف صاحب، پاݨی کتنی آ؟ کاشف صاحب، کاشف صاحب، ویڈیو چڑھݨی ہے تو اے ݙیکھ نا۔ دھنی طلاق۔ کاشف صاحب دی جیڑھی ٻولی ہے نا، تو سمجھ ڳئے نا ہم سے، ہندی تے سندھی مکس ہے۔ تے ماشاءاللہ کاشف صاحب بہت ساݙے اچھے دوست ہن، کپڑے دے تاجر ہن، بہت وݙے، تے بہت پراݨے تاجر ہن۔ تے اساݙے نال او آئے نا اڄ مچھی کھاوݨ، تے ساکوں بلکہ مچھی کھویندے پئن۔ تے انشاءاللہ ملسوں تہاکوں نویں ویڈیو دے نال تے نویں ماحول دے نال۔ اللہ حافظ۔ گڈ۔ ہیڈ پنجند دے نال جیڑھے علاقے نا، یعنی اے اتھاں نظر والی ہٹی دے، نلکے والے اڈے دے نال اے علاقے جیڑھے نا پورے ٻݙے ہوئے ہن۔ اے سامݨے تہاکوں گھر نظر آندا پیا ہوسی۔ اے گھر وی ٻݙے۔ پڄے ہوئے ہن تے پاݨی انہاں دے چودھاروں ول ہے، پاݨی کافی زیادہ ہے۔ تے اے تہاکوں نظر آندا پیا ہوسے، پورا دریا بھریا کھڑے۔ تے گھر تہاکوں سامݨے نظر آندے پئے ہوسن، اے پاݨی دے اندر ہے، انہاں دے چاروں طرف پاݨی ہے۔ تے اساں اے ٹائم